کہ جیڑھے ویڈیو ݙیہدے پئے وے، ایں گھوٹ دے صدقے تساں وی دعا کرائے۔ اگر ایہو جیہاں کوں، ایہو جیہاں دی شادی تھی سڳدی تے ساݙی وی تھی سڳدی ہے۔ السلام علیکم دوستو، کیا حال چال؟ امید کردا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اللہ دے فضل و کرم نال میں بالکل ٹھیک ہاں۔ میں صغیر احمد، تساں دے میرا یوٹیوب چینل صغیر احمد ولاگ۔ اور میں اس ٹائم فائنلی تیاری شیاری کر کے بالکل ریڈی تھی ڳیا ہاں۔ اڄ عدنان بھائی دی بارات۔ میں اتھاں کن گݙی شݙی ساݙی ریڈی تھئی کھڑی ہے تے اڄ اوندی بارات، کل اوندا ولیمہ ہے، کیونکہ شعیب بھائی دی کل بارات ہئی تے اوندا اڄ ولیمہ ہے، اور عدنان بھائی دی اڄ بارات ہے تے شعیب بھائی دا ولیمہ ہے، مطلب اوندا ولیمہ ایندی بارات ہے، اور ݙوہیں کٹھے ہوسن۔ چلو خیر، ہݨ اتھوں کن ویندے ہیں، انتظار تہاکوں نسے کرویندے، ݙیہدے ہیں اے کیا کریندے ساݙے نال، کیونکہ اوں نے تاں بالکل بارات دی چس جیڑھی ہے ساری ختم کر چھوڑی ہے۔ چلو اللہ خیر کریسی، ہݨ ڄلدے ہیں فٹافٹ عدنان بھائی دے گھر۔ صحیح ہے، ہݨ میں اتھوں ویندا پیاں چھوٹی سپر والا رستہ موچی پورے۔ اور میں اس ٹائم فائنلی فتح بھائی دے دولہے صاحب دے گھر دے بالکل نزدیک پہنچ چکے ہیں۔ شام دا منظر، خوبصورت منظر، ماشاءاللہ، wow, just looking a wow, check کرو۔ اندھارا تھیندا پئے، لیکن مہندی ہݨ لڳدی پئی ہے۔ چلو خیر نال مہندی لڳ ونڄے تے ول فٹافٹ جیڑھا نا۔ تقریباً سورج بالکل غروب تھی چکا، میں تہاکوں پہلے ݙکھاواں۔ اے ݙیکھ گھنو، سورج بالکل غروب تھی چکا۔ واپسی آ کے 500 ݙیسوں بس۔ فائنلی سئیں ساݙا دولہا صاحب ماشاءاللہ میرا سوہݨا بھرا تیار شیار تھی کے ٻاہروں بارات آ ڳئی ہے۔ اور عوام جیڑھی ہے او تھوڑا لیٹ آئی ہے، کیونکہ اکثر جگہ تے رواج ہوندے کہ شادی وغیرہ تے جیڑھی بارات ہووے تاں لیٹ ویندن، سارے کم کاروبار ختم کر کے ول ویندن۔ دولہا تاں پتہ ہے اپݨی بارات نال ہی اچھا لڳدے، کیونکہ ہݨ خالی فیملی ممبر تاں نہیں ونڄ سڳدے بارات گھن کے، لیکن انہاں دے انتظار کرݨ دے کافی دیر بعد فائنلی عوام آ ڳئی اور ہݨ دولہا صاحب سارا تیار شیار تھی کے ماشاءاللہ بارات تیار تھی ڳئی، ہݨ ویندے پئے ڈھولݨ دے گھر۔ کٹھے اتریے۔ آؤ، آؤ۔ اور کھلا کیوں منہ کاوڑا ٻیٹھے ہیں۔ سئیں برات ماشاءاللہ خیر نال اتھاں کن ہال اچ آ ڳئی ہے۔ حماد بھائی، ٻیا سݨاؤ، سردی لڳدی کھڑی ہے؟ سردی کیا نہیں، نارمل ہے اڄ دا، کل زیادہ ہے۔ ٻیا سݨاؤ، ٹھیک ٻیٹھے؟ الحمدللہ، تساں سݨاؤ۔ مزے ہیں؟ کوئی ٹینشن تے کائنی؟ نہ، نہ۔ کوئی مسئلہ پریشانی تے کائنی؟ کوئی کائنی۔ او رستہ کیوں بھل ڳیا ہے؟ بس رستہ نویں سڑک۔ ہیں؟ نویں سڑک کھڑی کھڑے۔ نویں سڑک کھڑی کھڑے۔ ہاں۔ ٻیا سݨاؤ سئیں، تساں نال ودے وے، سیاݨے سے وݙے بندے آوے نال۔ اڳوں سئیں اے ٻیٹھے ہن دولہا صاحب۔ اساں آکھے شاید اے سڑک ہوسی۔ اچھا۔ اب کیا پتہ کوئی ہک ٻنے رہی کھڑے۔ اصل دیہاتیاں دے گھراں دے بالکل قریب آ کے تھوڑا کار رستہ بھل ڳئی۔ خیر، آ ڳن، ݙیکھ گھدے سے انہاں کوں کہ رستہ بھلدے پن۔ نہ، تہاݙا تاں ہݨ ہکو گھر ہے، تساں ونڄو یا نہ ونڄو، اتھاں ہی ٻہو۔ نہ، تہاکوں گھن کے ڄلسوں باقاعدہ، تہاکوں گھر چھوڑ۔ اے جیڑھے میتر ہن، او اپݨا کم سم نپٹیندے ودن۔ ایں ڳالھوں گھوٹ دا کھٻا پاسا ملی ٻیٹھا کہ میری وی جلدی۔ او سڄا پاسا، میں سڄا پاسا ملی ٻیٹھا کہ میری وی جلدی شادی تھی ویسی۔ کہ جیڑھے ویڈیو ݙیہدے پئے وے، ایں گھوٹ دے صدقے تساں وی دعا کرائے۔ اگر ایہو جیہاں کوں، ایہو جیہاں دی شادی تھی سڳدی تے ساݙی وی تھی سڳدی ہے۔ کیویں؟ بالکل، نہ، اے بھرا بندہ۔ ݙیکھ ہاں، اور ہک، او روندا ٻیٹھے ہی۔ بھرا تے ݙیکھ۔ تیکوں، تیکوں۔ ہاں، ہاں۔ نہ، نہ، ایندے کھل، اوں کھلاݨا نہیں، لیکن اندروں روندا ٻیٹھے۔ اچھا، اچھا۔ جیڑھی کھل جی میں ݙیہدا ٻیٹھا، او تساں نہیں ݙیہدے ٻیٹھے۔ نہ، نہ، او طبیعت تیݙی خراب تھی ٻیٹھی وے۔ نہ، نہ، میری اللہ معاف کرے، میری کیوں خراب تھیوے؟ باقی گھوٹ کوں ول ول مبارکاں ہوون۔ نہ، اے نکاح پاسی کوں مبارکاں ول ݙیسوں۔ پہلے ایڈوانس ݙے، میرا ول دوبارہ ݙے ݙے۔ سر اللہ بخش روبرو گومند شریعت محمد دے مطابق حاضر اچ مطلب 5000 ہتھ مال، 1 تولہ سونا ادا، 20 مرلے زمین پر میں مکان، چار دیواری، موٹر وغیرہ مکمل۔ بن محمد عدنان کوں اپݨے نکاح اچ قبول کیتے۔ محمد عدنان نے کوں اپݨے نکاح اچ قبول کیتے۔ میں چینج کر۔ اچھا۔ تاں جی جناب، فائنلی رات عدنان بھائی دا ولیمہ ہے۔ میں بالکل اینڈ تے ونڄ کے پہنچے، کیونکہ میرے کوں تھوڑا کم گھر والے بھیج ݙتا ہے اور موبائل وی میرے کول کائنی، موبائل دا تھوڑا ایشو ہے، او میں تہاکوں نیکسٹ ولاگ وچ ݙسیساں آئی فون دا کیا مسئلہ چلدا پئے اور میرے نال کیا پریشانی بݨی کھڑی ہے۔ تاں رات کوں بالکل اینڈ تے ڳئے، ولیمہ شلیمہ کھا پی کے میں فٹافٹ دولہے نال ݙو چار پکچراں چھکیاں اور تساں او سکرین تے ݙیہدے وی پئے ہوسو۔ اے ݙو چار پکچراں چھکݨ دے بعد فٹافٹ ولیمہ ختم کرݨ دے بعد میں آ ڳیم گھر اور اڄ ساری ݙینہوار ستا پیا رہ ڳیا۔ تہاکوں پتہ ہے کراچی دے وچ کم توں علاوہ کوئی ٻیا کم ہوندا کائنی، سمݨ دا تاں بالکل ناں کائنی ہوندا۔ اس وجہ کر کے میں جو نا ساری ݙینہوار ستا پیا رہ ڳیا۔ ایں ٹائم شام دی تقریباً 4 وڄدی پئی ہے تے اتھاں اڄ کرنا ہے شادی دا ولاگ اینڈ۔ تے امید کردا ہاں کہ سارا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، کیونکہ میں ولیمے دا کوئی خاص ولاگ نہیں بݨا سکیا، کیونکہ بالکل لاسٹ ٹائم تے پہنچا۔ چلو نیکسٹ انشاءاللہ تہاکوں انٹرٹین کرویسوں۔ انشاءاللہ ملسوں کل ہک نویں ولاگ وچ۔ اللہ حافظ۔